شریں ہما۔ بالاخرہ گوشی آصف وزیر ءَ گو ہزار جان بہ قربان، بہ قربان تئی کہ خدایا، خدایا ہزار رندا شکر کنوں کہ یک رندے دگہ بحمدللہ سلامت و تندرست بہ خدمت تو رستوں۔ امیر ارسلان آئی نوازش کتاں درو نشت، بعد چہ بازیں تعریف و تعریفاں رسمی تمام سرگذشت وتی چہ اول داں آخر قصہ ای کت۔ تمام شکر اللہ تعالی بجا آرت۔ امیر ارسلان ءَ با آصف وزیر ءَ بازیں سپارشے کت کہ باندا ابدنی کت کہ ہچ کس منی نام ءَ مجلس دیوان توکا مگری، لشکر توکا کہ کسے منی نام ءَ لشکر توکا مگری کہ مکن کہ الحاق دیو حرام زادگ بتچی، چہ دگہ نوکیں قصہ دگہ برپا بی و دگہ نوکیں مصیبتے مئے بڈا بکپی۔ نی کجا بریں اے حرام زادگ ءَ پدا درگیجیں، کجا کوہ رو ٹپی۔ آصف وزیر ءَ گوشت، بہ چماں چشم۔ او واجہ بعد چہ آئیا چنچو جام گوشی شراب نوشت و وتی بسترانی سرا، گندلانی سرا شت وپتاں۔ امیر ارسلان در کمال استراحت و بہ کمال استراحت بہ راحتی سرا وپت۔ و دگراں ہاں ہر یکے بہ وتی گندل و بستراں وابگاہاں رپتاں، وپتاں، داں وقتے کہ در آیگا روچیگا و ہر یکے واجہ وتی جاگہ چہ پاد اتک۔ صاحب کتاب روچے باز تعریف کنت و گوشی کہ یعنی یک آنجمے گوشی بالاخرہ جت و شاہزنگ و واجہ ہر یک سپاہی پہ وتی جاگہ آرام گپت۔ دگہ روز کائین لبت زرنگار، برآمد بر ایوان نیلی حصار، بر تخت افق، بر تخت افق شاه آن جم نشست، وزو بر سپاه شب آمد شکست۔ در آیگا روچیگا جہانتاب بہ دوئیں سپاہاں، دوئیں لشکراں انچو واجہ چو عزم ارس وتی رزمگاہا، یعنی ہر یکے وتی سلاحانی پوشگا و وتی چیا آمادہ کنگا، چو دریائے پیما موج جا دوئیں سپاہ آمادہ باش بیتاں۔ بہ روئے ہم دیم پہ دیما ہر یکے وت جاگہ اوشتات۔ امیر ارسلان نامدار ہم چہ وابا راحتیں پاد ات، بہ حمام رپت، سر جانی ششتی و گرد ہاکے چند روچ زندان بیتگ ات و آ دوتا دپا کتگ ء مکار ء نامی وشینے آئی ء۔ مکار جادو نامی وشینے آ جنین ء۔ ہمے کئی گہاریں نام، کئی نامی؟ شیرگویا ء۔ شیرگویا ء گہاریں ہما نامی وشینے، بلے خیر من نامی ء نیدا چاروں شمارا گوشیں نام ء۔ واجہ نامی بل رندتر پد شما نامی گوشانی، من نزان نامی کجا لکھتا۔ بالاخرہ نامی چاروں کجا من تاک لیٹیں تا بلے۔ نام زین واجہ دیما نیائے، ہرچی چاریں، ویل کن نام رندا، ویل کن۔ ہمیں بلاہ گوار ہمیں دوتے۔ خیر۔ اے شعر من وانت نہ، آ برز شعر من وانت۔ ہمشی گوشی واجہ امیر ارسلان ہم بلے بلخ درد و رزم و گاب ہر یکے بہ میدان وت اوشتات، سر تا پا گرک دریا آہن بیتنت و چو رستم دستان سام نریمان چہ سرا پردہ ات، ڈنا اتک و وتی مرکبا اسپا سوار بیت و اسپ تعریف کن کہ پولاد رگے و گوات رپتارے، سائقہ کردارے، سائقہ گروکا گوشی، چو برق پیما راہ رو، چو آس طبیعتے کہ سم پہ ہاکا جنت، ہاک وتی منا پہ گواتا دنت۔ لگام گپت۔ شی دیوانا مرکبی کہ اگر ہے بر او زنی آرد برون ز کاسہ سم مغز روزگار۔ امیر ارسلان نامدار مرکبا سوار بیت، آن ترک سرخ جامہ سوار سمند شد۔ یاران حذر کنید کہ آتش بلند شد۔ مانند سہراب یل چپ بہ خانہ زین نشت و چو مثل سہراب یل واجہ پہلوانے بیتہ، مزنیں طاقتوریں، ناماوریں کہ نامان بار بار گری۔ و بہ زین مرکب، زین و زین، زین ما شما بلوچی زین گوشیں، مرکب ہما اسپیں۔ اسپ زین سرا نشت بہ طرف میدان۔ کارزار روان بی، ما پشتا سپہ لشکر اوشتات۔ در ہمے طرفا سپا کہ جدال و قتال گوشی بستگ تاں اوشتاتگ، پادشاہاں بہ قلب سپاہانی وسط سپاہ اوشتاتگ تاں علم چیرا، علم یک سایگے نہ پادشاہانی واسطہ چے کنن چتر وڑا، ہمشان چیرا پادشاہ اوشتانت جنگا سیل کنن۔ و امیر ارسلان ہمشانی پشتا ات کہ الہاک دی بڑواشا مگندی۔ و واجہ اوشتات چہ آ طرف الہاک دی گوشی چو مانند پولاد زرہ دیو۔ واجہ اسلحہ پوشتگا، زہم زمرد نگاری پہ سرینا بستگا، چو مثل یا پارچہ یا ٹکر کوہ داخل میدان بیت، نعرہ جت، چیخ جتی، اے اقبال شاہ، شاہ رخ شاہ، چہ اندازہ منا معطل شما کتا؟ مرچی روچے ہستیں کہ بہ توفیق خداوند شیر گویا اے سپاہ چہ دیما من چست کنوں۔ خوش ببے، یکے بہ میدانا بیتیں و کہ یکے چہ امیران اپریتانی امیر و سردار دارگران شمشاد گوشی بہ گردنا گپت و وارد میدان بیت۔ دارگران شمشاد، واجہ دار یہ چی ہستیں، گرزے ہستیں کہ پہ کوپگی کنن، پہ گردنا کوپگا تی چی وارد میدان بیت، رفت۔ در برابر الہاک دیو اوشتات و گوشتی، حرام زادہ کج رفتار، تو چے کتا کہ اے تمام لاپ بیجا جنے؟ مرچی روچے ہستیں کہ بہ توفیق خدا 18,000 عالم آدم ہاک در کاسہ سر تو سپاہ بیتیں۔ چہ اے ہبرا گوشی، اے کندام طبیعت، آ حرامزادگی طبیعت بہ ہم وا، دستی بہ زہما زمرد نگاریں برت و با طرفا اپریتا ہے جتی تا لوٹتی کہ دپ بکن، ہنچو کہ بائی سری بجن، چہ میانا دو پایگا گوشی پادگا برق زہم نمودار بیت، دو پارچہ پیکری گوشی واجہ دو نیما بی بہ زمین نہ کپت۔ الہاک دیوا نعرہ جت، مردے دگہ لوٹتی، اپریتے دگہ ہم پہ میدان رفت۔ کشگ بی۔ خلاصہ در یک دمے پنچ تن چہ شجاعان اپریتان بہ ہلاکت رسینتنتی کہ دگہ طاقت بہ امیر ارسلان نامدار نہ منت۔ تازیانی گوشی بہ سم خام کپل واجہ ہمیں پشتا بڈا گوشی ہمیں اسپیگا مرکب سر سر تک آشنائی کت کہ بہ میدان درت در برابر الہاک دیو۔ دہنہ گوشی بہ دہان مرکبی اوشتات، ناگہان چم الہاک دیو حرام زادگے کہ بہ جمال امیر ارسلان نامدار کپت۔ اجلا اجلا کہ گوشی پہ چما وتیگا دیتی، لوٹتی کہ بتچی، لیکن گوشی اجل آئی، یعنی ملک الموت آئی دامنگیر بیت و خاطر جمعی ہمیشہ کہ زہم زمرد نگارا آئی سرینا بستہ و اوشتات۔ امیر ارسلانا بہ طرف الہاک ہیجت کہ مادر بہ خطا حرام زادگ، میدان چہ نر شیران خالی دیتہ کہ لاپ جنے، مرد میدان تو منو۔ الہاکا گوشت، خانہ خراب، چہ حیلے بہ کار جت کہ چہ بند خداوند نجات کو بہ میدان ما اتکے۔ ہمانہ کہ اجل تئیگا ما ترا بدوں، اجل پیم ترا بکشوں۔ امیر ارسلان لگے کاکا لگے کندہ، گوشتی، حرام زادگ، تئی خداوند و ہم کشت، ما جہنم ءَ تئی منتظریں، بیا کہ ترا ہم آئی کرا دیم دوں۔ او چہ اے ہبرا آہ چہ جان الہاک در اتک و گوشتی، حرام زادگ، خداوند مئے کشت، مگہ کلوں کہ جان سالم ادا چہ بدر ببرے؟ و دستی بہ کمسہ بر قبضہ گوشی واجہ زہم زمرد نگاری برت کہ بہ امیر ارسلان ہے بجنتی۔ آ شیر شبیہ بیشہ گوشی، آ شیر پنجہ شجاعت اسپر و بوت سرا فراق دامن بہ سری کشہ الہاک ناپاکا چہ آ کہ سر میدانا، سر میدانا کہ لوٹتی ہو ہا کنان و اربدہ وتی منا چیخ و چیہال کنان جویان رست، زہمی و انچوشی چست کت کہ پہ لوٹتی کہ برک مردانہ کہ پریات کن امیر ارسلان چیری بیاری، یعنی امیر ارسلان سری بجن زہما، گوشی آ شیر بیشہ شجاعت اسپر بہ جلدی اوش سرا کشہ بہ چابکی و بہ مہرہ پشتی دور دا اسپر و پنجہ پلنگ آسا و پنجہ دست آئی دور دا، آئی دستی مہ ہوایا گپت کہ زہم پہ آئی سرا بلگی، دستی برزا گپت داشت۔ حرامزادگا در ہوا تو گوشی گپتی، ہر چے لوٹتی کہ آئی فشاری دات کہ پنج لنکک آ الہاک چو مثل گوشی خیار پیما، خیار بلوچی توکا ونگہ بی، ونگہ پیما راست اوشتات آئی لنکک۔ زہم زمرد نگار گوشی چہ گوشت و پوست چہ دست آئیگا ڈنی کشے۔ ہما وتی زہم زمرد نگار چہ دستا چہ دری کو الہاک دیوگا۔ ہما گرمی ء ہنچو کہ چہ دستا کشتی گوشی بر سرین ء گوشی جتی، بہ کمر ء جتی۔ چو مثل چنارے گوشی، سال خوردیں چنالے کہ یعنی قدیمی پرانینے بی، سال خوردہ بی، یعنی قدیمی دو نیما بیت۔ پیکری چو دو پارچہ کوہ بہ زمین نہ کپت۔ صدای احسنت و آفرین ہر دوئیں لشکر ء گوشی بس بہ ہوا ء رسے۔ سہیل وزیر ء وقتی چو دیت، بہ لشکر ء نہیبی دات کہ میلی ناگہان ہجوم آورت کہ امیر ارسلان ء دست بہ زہم زمرد نگار ء برت، بہ آں حملہ ای کت۔ پادشاہاں پریزاد ہم گوں سپاہاں گرانیں وتی چہ جاگہ ء در اتکاں۔ دو لشکر رستاں بہ ہم جنگا کہ فرا گوشی بہ دل ہمے پیما جتنت کہ کول گپگانی ہر یکے بہ یک نیمگے امیر ارسلان ء ہر طرفا دیم کو کشتے چے انچو کشانی کو روان بی دیما، لیکن ہمے پیما کہ الہاک ناپاک کہ کشگ بی، ملک شاپور چہ وابا پاد اتک، آگاہ بیت۔ چہ وابا کہ آگاہ بیت و چہ وابا کہ پاد اتک و بیدار بیت، آگاہ بیت، واجہ وتارا ما تابوتی توکا دیتی۔ لوٹ پاد اتک نشت، دیتی در خیمہ زرنگاری تابوت مخملیں مشکی ایر کتہ و آئی واپینتگ ء ہچ کس نیستیں۔ تعجبی کو گوشتی، اے ادا دگہ کجا ہستیں؟ منا پرچیا اے پیما کتگ ء تابوت توکا کتہ؟ ماہ منیر چہ خیمہ داخل بیت کہ ملک شاپوری دیت کہ زندہ و سلامتیں نشتہ، چہ وشحالی نعرے جت و بیہوش بی۔ ملک شاپور ء پاد ء رپت، سری بہ زانو ء ایر کت و جستی کو، ملک ء بلاتے بنجان ء ترا چے بیت؟ پرچی منا ماں تابوت ء ایر کتہ؟ ماہ منیر ءَ تمام ماجرا قصہ چہ شپ سیر شپا چہ داں اے لحظہ گوشتی۔ گوشتی امیر ارسلان مرچی بہ میدان ءَ رپتہ، شاید الہاک دیوی کشتہ کہ تو پاد اتکگئے۔ ملک شاپور ءَ ماں مردانی ءَ امیر ارسلان احسنت و آپرین کت و گوشتی، پادا کہ برو منی اسلحہ بیار تا بروں، جاناں وتی پدای خاک پاد امیر ارسلان بکنوں۔ ماہ منیر پاد اتک و واجہ اسلحہی ملک شاپور ءَ آرتاں سر تا پاد وتارا واجہ مسلحی کت، آہن پولاد بیت و چہ پشت پردہ چہ وتی جاگہ ءَ چہ ڈنا ات، چم سپاہ و کسان ملک شاپور ءَ کہ با آئی ءَ کپت، تمام بہ قدم آئی کپتاں۔ ملک شاپور ءَ مرکب اسپ وتی لوٹت، سوار بیت، بہ سرعت اجل تاچینتی وارد میدان بیت۔ وتارا بہ سپاہ بنی جان جتی، ہر طرفا دیمی کت، چہ کشتہ پشتی کو گوشی واجہ کشان بی شو، چو مثل ابر اجل گوشی خیمہ جتگا۔ ہور مرگے گوشی بہ گوارگا لگت۔ داں عصرا ہنچو یعنی گیردار ہنگامہ کت، ہنگامہ مچے کہ جہان پیر بہ خاطرا نیست کہ سپاہ بنی جان تاب مقاومتی مقابلہ نیارت، دیمی پہ تچگا دات۔ تتکاں امیر ارسلان و پادشاہان و سپاہ تمام بانی پشتا، پشتا روان بیتاں، کشان بیتاں، داں وارد دروازہ شہر بیتاں۔ سپاہ دست بہ قتل و غارتا پچ کت تا نزدیک روچے روگا اہل شہر پہ امان ءَ در اتکاں، امان لوٹ ءَ۔ امیر ارسلان ءَ گوشت، شمارا من امانوں داتہ۔ لشکر ءَ دست چہ غارت ءَ کشت، اہل شہر ءَ تمام چہ جان و دل مسلمان بیتاں۔ امیر ارسلان بہ بارگاہ ملک جان شاہ ءَ رپت، بہ تخت سرا نشت۔ پادشاہاں، وزیراں و امیراں ہر یک بہ جای وت آرام گپتاں، قرار گپتاں، نشتاں۔ ملک شاپور اتک، وتارا بہ قدماں و پاداں امیر ارسلان ءَ دور دات۔ پادی چکتاں، معذرتی لوٹے۔ امیر ارسلان ءَ ہم پیشانیگ چکے و گوشتی، حمد کنوں خدائے، تعریف کنوں اللہ ءَ کہ ترا چہ آ بلایا، آ مصیبت ءَ نجاتی داتہ۔ پس چہ آئی ءَ گوشتی، واجہ، یکے برو سہیل حرامزادگ ءَ درگیجی بیارے۔ بازینے گوشی ڈنا تتکاں، ہرچے در شہر توکا جستجو کو، شوہاز کو، نہ دیتے۔ بہ خدمت امیر ارسلان اتکاں، عرض کو، قربان بہ ما، ہرچے ما ترتگاں، آ ما نہ دیتا، انگار کہ کشگ بیتا۔ کشگ بیتا، نزانوں کجا رپتا۔ امیر ارسلان ءَ گوشت، یقین زانوں تتکا، بہر حالے مئے بیارے کہ باز خستہ اوں۔ واجہ مئے آرت کہ در دم ساکیاں آفتاب طلعتیں، آفتاب رنگیں، بہ ساز و آواز ءَ دراتکنت و مئے ہم پہ گردش درآرت و واجہ شما شیا گوش دارے، من پدا دنا وتی سرگرم بہ بے کمکے، پدا دگہ توار بندے شما واسطہ انشاءاللہ پہ فرصت سرا پہ شما دیم دوں۔ سلامت باتے، فعلاً اللہ مہرے، اللہ حافظ۔ یہ واجہ 19 و 18 دقیقہ و 57 ثانیہ۔ خلاص، اللہ مہرے۔ اچھا، یہ چونڈے دیما بارے۔ یہ شفیع بھائی، یہ چونڈے دیما خیر۔ نہ، ما باز کوشش کنیں کہ خبر مکنیں، بلے نبی واللہ۔ نی ہمشیں واجہ ساکیاں گوشی مئے پہ گردش در آرت و امیر ارسلان ءَ گوشت، یقین زانو کہ تتکا، بہ ہر حالے مئے بیارے کہ باز خستیں۔ در دم گوشی ساکیاں آفتاب رنگیں، میلگونیں، خوش رنگیں بہ گردش در آرت و گوشی مئے دو ہفت سال، مئے دو ہفت سال او سواد دیدہ، سواد دیدہ خال او، شکفتہ از جمال او، بہشت ما، بہشت ہا بہارہا بہ کف بتی ز سرخ مئے کہ گر از او چکد بہ نی، ہمی ز بند بند وی برون جہد شرارہا۔ دوندہ در دماغ و سر، جوندہ در دل و جگر، چنان کہ بر جہد شرر بہ خشک ریشہ خارہا۔ چو کہ سر امیر ارسلان نامدار و پادشاہانی چہ باد ناب ءَ گوشی گرم بیت، وارت سرحال بیتاں۔ بہ طرف ساز جنوکاں اشارہ کو، آہاں پہ صدا و بہ ساز و آواز چست بی، رقاصاں دست و پا بہ رقص و آشنا کت و بزم آرائش کت۔ گوشی، یکی جام بر دست جمشید وار، یکی چنگ بر چنگ ناهید وار۔ القصہ در عیش و القصہ در خوشی و عشرت توکا مشغول داں، داں 3 ساعت چہ شپا گوست۔ سپرہ پچ کت و ملک اقبال شاہ، ملک شاہ رخ شاہ، آصف وزیر و ملک شاپور و تمام امیراں محرم در سر سپرہ نشتاں۔ پد چہ ورگا شام نوشگا قہوہ و واجہ من گپ و چلیم کشگا رند، گوشی امیر ارسلان چہ جاگہ پاد بہ خلوتا رفت، بہ استراحتا مشغول بیتاں۔ ہر یکے داں کہ بانور کہ تنہائی توکا نندی، روچ چہ پشت پردہ افق، واجہ چہ پردہ پشتا چہ سری وتی ڈنا کشت، دنیای چہ وتی نورا چہ روشن کت۔ روچا دنیا چہ وتی نورا واجہ روشن کت و چہ روز دگر کہ طفل این مکتب تخته را شست از سیاهی شب، آسمان زد به رسم هر روزه قلم زر به لوح فیروزه۔ اے واجہ فصل بیستم، فصل 19م ہلاس بی، نوکی فصل 20م واجہ شروع بیگیں۔ او من گو آ جنین گوہر نام کئے نا، کئے؟ ہما کئے نام بلا کہ کشتے، شیرگویائے کہ خداوندی وترا کتگا بلاہانی نا۔ ریحانہ جادو و خلیفہا۔ اے داستان، اشی مضمون ریحانہ جادو و آئی خلیفہ و شاگرداں۔ داں درآیگا روچے جہانتاب امیر ارسلان سر چہ بستر وابا راحت پاد ات، بہ حمام رپت و سر و بدنی وتی ششتاں گوں چہ مشک زعفرانا و شستشو داتنت و ڈنا ات۔ سر داں پاد لباس پادشاہی پوشتی و بارگاہ رپت، بہ تخت سرا آرام گپت۔ پادشاہاں، وزیراں، امیراں اتکاں، ہر یکے جا بہ جای وت نشتنت۔ امیر ارسلان نامدار دیم گوں ملک اقبال شاہ کت و گوشت، بحمدللہ کہ دست چہ شیرگویا و الحاق دیو چہ آسودہ بیتیں۔ لیکن دگہ یک دشمنے مئے دیما ہستیں، دیم رو ہستیں، فقط کمکے کاری ہستیں کہ آ ہم با گوں لشکر و سپاہ نہ بیتیں، باید وتوں بہ تنہائی بروں۔ بہ ریحانہ جادو، ریحانہ جادو گہار ہمے شیرگویائے کہ بہ صورت اژدیا بیتگ ءَ منا پہ علم و سحر گرپتاری کت، شیرگویائے کتی کہ منا گرپتار شیرگویائے کتی و آئی علاج بکنوں۔ ملک اقبال شاہ گوشت، فرزند، ہرچی تئی رائیں، تئی ہوٹیں، ایران ءَ گوشاں رائے، پاکستان ءَ گوشاں ہوٹ، نی بلوچی توکا من نزاناں رائے ہوٹ چے بیاں واجہ، امضائیں چی ایں وتی منا چے کنگ نہ رائے دئیگ۔ بلوچی توکا چے بی ہمے کلمہ رائے گا، بلوچی توکا نی من نزاناں واجہ ہمے ہوٹ بدئینے ہمائی ءَ بالاخرہ تئی قرار بگریت داں ما ہمے کہ ما تمام تئی مطیع فرمان برداریں۔ ملک اقبال شاہ گوشت، فرزند، ہبر تئیگ انت، تو بگوشے ما تمام تئی مطیع ایں، تئی فرمانبردار ایں، ہرچی تو بگوشے۔ و ہر جاہے ہم روئے لطف اللہ تعالی، اللہ متعال شامل حال تئی ببیتیں، گوں تو ہمراہ ببیتیں انشاءاللہ۔ امیر ارسلان با آصف وزیر گوشت، طالع ءَ منی ستارہ ءَ بچار، ساعتے تعیین بکن نیکیں، تا بہ زیتی بروں، کسے کہ کارے در پیش ہستیں، نندگ و راحت بیگ غلط انت کہ مردم بنندی راحت بی، باید بروت کارا پورا بکن، انجام بدن، پہ انجام برسینی۔ لوگ نندگ ءَ کار نباں وت۔ کسی کش عزم راہ راہی جزم شد پیش، به زندان گر روند از باغ و بستان، چو محبوسان بود در منزل خویش، درنگ بوستان بند است و زندان۔ آصف وزیر ءَ ماں رمل ءِ توکا واجہ چارتی و عرضی کو قربان بوں من، الحمدللہ، اللہ ءَ تئی نحس چہ طالع شمئیگا ڈنا رپتہ و تئی ستارہ چو مثل روچ، روچ پیما در حال گروک ورگیں، درکشگیں کہ در حالیں کہ درکشگیں، گروک ورگیں۔ و ہر ساعتے ہم، و ساعتے ہم باز شریں، ہنی ساعت شریں، شریں ساعتے۔ امیر ارسلان خوشحال بیت، خلعت شوکیں لوٹائینتی، پہ آصف وزیر ءَ داتی، در دم اسلحہ و رزم بیت، سر داں پا گرک دریا آہن و پولاد بیت و گوشتی کہ اسپا منی بیاراں۔ امیر بالاخرہ گوشی واجہ ہمشیں اسپ امیر آخور مرکب لجام لعل زین مرصع سر سر تک کشید، امیر ارسلان سوار مرکب شد۔ گوشی امیر ارسلان ہمشیں واجہ اسپ آرت، لگامی گوشی کشے زین کت، سر سر تک کشے، امیر ارسلان سوار مرکب اسپ وتی بیت۔ تمام پادشاہاں و وزیراں و امیراں ماں رکابا سوار بیتاں، بہ طرف آ کوہ و جنگل کہ روچ اول اژدیا امیر ارسلانی بہ دما کشتگا وتی مناں کشتہ بیتگا روانہ بیتاں۔ روان مرکباں تاچینت تا دہنہ ہما جنگل رستاں، اوشتات۔ امیر ارسلان گوشت، یکے برو شاید ہمے اژدیا ڈنا بیاتیں۔ یکے چہ امیراں تازیانہ گوشی بہ کپلی جت و وتی ہمے اسپے پاداں جت و آشنائی کت، رپت۔ بعد چہ ساعتے اتک، در برابر امیر ارسلان تعظیم کو، عرض کو، قربان ببوں من، ہرچے دیما رپتگاں اثرے چہ اژدیا نبیتہ، نمایان نبیتہ۔ در کمر کوہ یک گارے یا مغازہ مزنیں ہستیں، کوہ گارے ہستیں، دگہ چیزے نیستیں۔ امیر ارسلان ءَ ملک اقبال شاہ و کجا شو؟ امیر ارسلان ءَ گوشت، ہرچے ہستیں در ہما مغازہ ایں، در ہما گار ایں۔ ملک اقبال شاہ و ایدگرانی وداع کت، خداحافظی کت و گوشتی، شما تاں پنج روچ منتظر من ببے، اگر روچ پنجم نیاتکوں، سپاہ و لشکرا بزیرے و برے۔ پاروک لقاہاں بہ شمس وزیر ءَ بدے، ببارتی و در پرنگ بہ دست پتی بدن و منا پہ دعای خیر فراموش مکنی۔ ہمشی گوشت و تازیانے سمی وتی اسپ کپلا واجہ جتی پادانی کرا و مرکبی آشنا کت و مرکباں جستن کت و سٹت و درات۔ در دامنہ کوہ نظری کو، دیتی چو سنجیتی دامنہ کوہ، چو دیتی مرگ سبک روگ چہ کوہ برزا رپت۔ ملک اقبال شاہ و ملک شاہ رخ شاہ ایدگراں آ قدر اوشتاتاں داں امیر ارسلان چہ چمان نظرا چہ غائب بیت، گار بیت۔ پہ گم و اندوہ بہ وتی اردو ءَ اردوگاہ ترتاں، بہ پکر امیر ارسلان بیتاں۔ چہ آ طرف امیر ارسلان نامدار چہ کوہا برزا رپت، داں کمر کوہ، داں نیمہ کوہ، کمر یعنی داں سرین کوہا گارے دیتی چو دل ء گوشی واجہ انچو سبکاں چو عاشقان پیما گوشی تنگیں گاری ء چو گوری ء، چو گور منافقان ء کہ تہار ء سک۔ ہرچے لوٹتی گوں اسپا داخل ببی، نتونتی، ناچار پیادہ بیت و دہنہ آ گوشی واجہ وتی اسپ مرکبی زرت بہ ہمے بیابان، ہمے جنگلا بہ چرایا ویلی کو، ہمدا بستی، ہمدا ویلی کو ہمے جنگل توکا۔ وت پیادہ بیت، بسم اللہ گوشت و ہمے گار توکا شو، مدتے ما تہاری توکا پادی جت و چو مثل شپ پیما تہارا، چہ روچا ہچ تہاری کم کہ راہ رپت، تشخیصی ندا، ہنچو یعنی تہاری توکا راہ روگا۔ دن دیتی کم کہ راہ رپت، برابر آئی کم کہ روشنی نمودار بی، ظاہر بی، روشنی ظاہر بی کم کہ۔ ہرچے دیمتر رپت، روشنی گیشتر بیان بیت۔ داں بہ آخر گار رسے و دیتی کہ چہ آ طرف، کوہ آ طرفا درات دیتی بیابان سبز و خرمیں، سرسبزیں دیتی۔ کم کہ ما بیابان رپت، نزدیک، کم کہ راہ کہ رپت آ بیابان نزدیک دیتی کہ 1000 دانہ پساں دیتنتی کہ بہ پس پہ چرگا مشغولاں۔ مشغولاں وتی منا چرگا یعنی کہ و یہ نہرے، یہ جوئے آپ ہم وسطا اودا چے من گوزگیں۔ و ہمے نہر ء ہمے جو کرا دو دانہ شپانک ء نشتگاں، یکے جوانے قوی ہیکلے و ہڈی زنڈاں، زنڈ ہڈے و چارشانہ ء بہ سن 18 سالگی و دگہ یک پیرمرد ضعیفے بہ سن 70، 80 سالے۔ سپرہ نانے پچ کتہ بہ غذا، بہ ورگ ورگا مشغولاں۔ امیر ارسلان دیت آ شپانکاں، شپانکاں دیتاں سک خوشحال بیت۔ شکر خدای بجا آرت، گوں وتی گوشت کہ گوں اشاں تصمیم بلخ دیما رون جست کنوں، سلام کنوں۔ دگہ آہاں چے با آ ہمے پیما با ورگا مشغول تاں۔ واجہ مئے گٹ کم کہ بگیرا۔ اشی گوں وت تصمیم گپت کہ دیما رون سلام کنوں اشاں۔ آ ہمے پیما با ورگا مشغول تاں۔ اصلاً، مثلاً امیر ارسلان انگار سبکا ندیت۔ اصلاً متوجہ آئی امیر ارسلان نبیت۔ امیر ارسلان ہچ نگوشت۔ اوشتات دان نان ورگا تاں۔ آہانی تماشا کو، سیل چارگا لگے کہ نان ورگا۔ دیتی کہ آ جوان نان ترند ترند وانی، مزنیں مزنیں لقمہ چست کن۔ ترند ترند نان وا لقمہ مزنیں مزنیں چست کنت۔ پیر مرد بیچارہ سک آہستہ ورگ وا۔ داں یک لقمہ پیر مرد بوارتیں، جوان 10 لقمہ وارتیں۔ پیر پیوستہ پدا التماس کن، پریات کن۔ او، گوشی، اے پدر، پرچیا بہ پیریا منی تو رحم نکنے؟ نیلے کہ من ہم سیر ببوں۔ کمکے آرام تر بور۔ لیکن آ جوان ء بہ آئی ہچ محلی نہ داں، ہبری اصلاً گوش نہ داریت، ترندتر ورگا لگے۔ بالاخرہ دل امیر ارسلان ء بہ حوال پیرمرد ء ستک، صدای جت، اے جوان بے مروت، اے جوان بے نسب، بے مروت۔ پرچیا بہ اے پیر شکستہ پیرمرد ء رحم نہ کنے؟ ہرچے بہ تو التماس کنت، آئی محل نیلے۔ آ ستر بور، بل آئی ہم سیر بہ بی۔ ہنچو کہ آواز امیر ارسلان بہ گوش جوان رست، سر راست کت، چمی بہ امیر ارسلان کپتاں، چمانی ترتاں، چپ بیتاں۔ خیرہ خیرہ، یعنی روک روکا لگے بہ امیر ارسلان چارگا۔ نعرہ‌ای برات، چیخی جا، نعرہ‌ای کشت۔ برات کہ اے حرامزادگ، مادر بہ خطا، تو کئے؟ ترا چی؟ ترا چہ نسبت؟ ترا چہ کاری؟ در ادا پرچہ قدم ایر کتہ؟ نزانے ادا سرزمینے ہستیں کہ ایمان بہ پلکا رپتہ، بہ پلک بادا رپتہ کہ ادا ایمان نی، اے چیز تو نزانے۔ و لٹے چوب دستی ایں، لٹے کہ دستاتی، لٹے کہ در کرا دستگ آئی ہستہ، چستی کو، با امیر ارسلان حملہ ای کو، یعنی لوٹتی بہ امیر ارسلان ہمیں لٹا بجن۔ و آئیا با حوالہ سر مردانہ امیر ارسلان بکن، ہما لٹا، ہما دارا کہ دست کرے ایرا زورتی۔ آ نامدارا فرصت ندا، دستی بہ زہما بو، تیگا زمرد نگاریں بو، شی بگ و تیگا چی، تیگ لگے گروک ورگا نا، چہ ظلمتا گوشی واجہ چہ پوشا گلاپا چہ کشتی، ہنچیں گوشی بسرا پہ چیر بگل آئی لٹ چست کو، دستی برزا کہ لوٹتی پہ امیر ارسلان بجن، بہ چیر بگل ء ہنچیں زہمے جتی نواختی کہ چہ آ نیمگا چہ کتپا چہ زبانی گوشی کشے۔ سر و دستی بہ یک طرفا کپتاں، ہمے کہ آ پیرمردیں چوپانا، شپانکا جوانی کشگ بئیگ دیتی، حالتی دگہ پیم بیت۔ نعرہ جت، چیخے جت، اے مادر بخطا، حرام زادہ! کشت نوجوان، منی چک، پسر منی کہ در دنیا آئی مٹ نیست، چہ جاگہ پاد ات، چوب دستی دگہ گرانیں اشی کرا ایرا، چوب دستی وتی داری گوشی گران چستی کو، لوٹتی بہ حوالہ امیر ارسلان بکن، لوٹتی چیری بیاری کہ امیر ارسلان ہم گوشی پہ سرا آئیگا ہم زہمی گوشی واجہ جت و چہ پادا دو نیمی کت۔ کہ ناگہاں یا بادے و یا گواتے توپانے یا صاعقے چو گروک بوارتیں، گروک ورگے چو مثلاً ہور صاحبی چتو باد و توپان و گروک ورگ واجہ آسمان رعد برق کہ چست بیت۔ بعد چہ ساعتے توپان آرام گپت۔ امیر ارسلان چہ آ ہزار پسان چے و لاش، لاش یعنی ہمے شپانکانی اثرے ندیتی۔ خدای شکری کت کہ شکری کت گوں وتی گوا، البتہ اشان دامے بیتگاں، بہ منی واسطہ روانہ کتگاں۔ شباں پہ سر دست در اتک امیر ارسلان۔ آ شپ ما ہما بیابانا راہ رپت، قدمی جت، داں صحبا آرام نہ گپت۔ وقتے کہ درآیگا روچے قدرت نمایگا کہ روچ افق بی، یعنی چہ پشت پردہ وتی سرا درکن، دستی بہ و روچا جوار کواکب گوشی چہ پشت پردہ چی کہ لوٹی وتی نورا پہ دنیا چے بکن کہ شپ بروتیں۔ شی روز دگر کاین عرب نیزہ دار، گشت بہ جمازہ گردون سوار۔ داں درآیگا روچے چم امیر ارسلان چہ دور بہ چینچو سیاہ چادرا کپت کہ در آ بیابانا بہ سر یک چشمہ جتگ تاں و سیاہیں چادر جتگ تاں، سبکاں لہتے بازارکی گونڈیں 8 ماہاں در بیابانا، در بیابانا ما چرگاتاں، یعنی میشانی، پسانی پہ بیابانا چرگاتاں، لہتے لوگ دیتاں، ہمودا سیاہیں چادر تاں، گدام تاں، گدامی لوگ تاں لہتے۔ واجہ گوشی، سیاہ خانہ گروہی ہمچو عشاق، بہ دیدار کسان چون دیده مشتاق۔ واجہ شما اے کلیپ ءَ گوش داری، 21 دقت بیت۔ دنا وھدی من دگہ کلیپ پہ شما جنوں، چائے وروں، گوٹا منی بندیں کمکے۔ واجہ امیر ارسلان چہ گندگا سیاہ چادرانیگا سک خوشحال بی، گوں وتی گوا بروں نزدیکا اے سیاہ چادریاں احوالے چہ آبادیا جست بکنوں، شاید چہ ہمشاں ریحانہ جادو ءُ حرامزادگا ہم جویا ببوں، مکان آئیگا جست بکنوں۔ و ہے واجہ گوشی، شما اے کلیپ واجہ گوش داری، 22 دقتیں بس نی ہو۔ سلامت باتے، اللہ مہری۔ 22 برابر ہیں ہو، برابر، برابر۔ سلامت باتے۔